السلام عليكم. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. نواصل مع درس الإلكتروتكنيك فوندامونتال 1 دائما مع لو دوزيام شابيتر سور لي سيركوي تريفازي. اليوم مع آخر مقطع متعلق بلا ميزور دو لا بيسونس أكتيف اون تريفازي. إذا على حساب نوع تاع لا شارج اللي عندي، على حساب طريقة القياس. الطريقة الأولى لما تكون عندي شارج إيكيليبري وفيها كات فيل. لما تكون عندي شارج إيكيليبري وفيها كات فيل. دونك نضطر نحي هذه سريعا. أيوا باش تقدروا تقراو هنايا mesure en triphasé équilibré 4 fils. معناها عندي 3 فاز بلس نوتر. هنا أولا عندي سيستم إيكيليبري وعندي لا بريزونس دان فيل نوتر. دون سو كا زعامة كيفاش نقدروا نحسبوا لا بيسونس مادام سيستم إيكيليبري. دونك اون فاز وحده الي ايدونتيك لي 3 زوطر. دونك نقدر نستعمل ان سول وات متر، نبلاصيه بين اون فاز اي لو نوتر. معناها ندي في 1 وندي لو كورون اي 1. دونك راح ندي في 1 اي 1. لو وات متر يعطي لي لا بيسونس اكتيف كونسومي بار لا بروميير فاز. ثم مادام سي سيستم ايكيليبري و لي 3 فاز سون ايدونتيك، دونك 3 بيسونس ايدونتيك نضربو فوا 3. دونك ان سول وات متر يكفيني كي يكون عندي ان سيستم ايكيليبري وعندي ان فيل نوتر. ماتيماتيكمون في 1 اي 1 كوس في 1 ريبريزونت ان برودوي سكالير. إذا تشفاو الجداء السلمي بين شعاعين ألف باء، راح تكتب نتوما قريتوها بالفرنسي. عندك فيكتور في A فيكتور في B. البرودوي سكالير اونتر سي دو فيكتور راح يكون لو موديول تاع في A فوا لو موديول تاع في B فوا لونغل فوا لو كوسينوس تاع لونغل فورمي اونتر سي دو فيكتور. دونك كوسينوس في 1. دونك في الحقيقة هذه ريبريزونت ان برودوي سكالير entre deux vecteurs. عفوا هنا نورمالمون نكتب في 1 اي 1 هنا. دونك لازم نكوريجيها، ما نشبه بزاف لو كان نعاود الفيديو كامل على جال هذه. دونك هنايا في 1 entre في 1 اي 1 سي ان برودوي سكالير entre deux vecteurs في 1 اي 1. واش تكتب تدي لو موديول تاع في 1 فوا لو موديول تاع اي 1 كوس في 1 في 1 اي 1. هنا بلاص في 2 دونك لازم تكتبوا اي 1. هذا هو. دونك بي 1 هي لو برودوي سكالير اونتر في 1 اي اي 1. روماركي مليح كاين فرق بين الكتيبه. هذه الكتيبه هي نفسها هذه. الفرق وين راه؟ هنايا ماهوش في 1. هنا في 1 راه سكالير ما كاش ان تري تحته. بار كونتر هنا راني درنا تري تحته باش نقولوا بلي سي ان فيكتور، سي ان نومبر كومبلكس. دوكا نشوفوا كيف نغلق الفيديو سريعا. نشوفوا دوكا ان دوزيام كا وين تكون عندي سيستم ايكيليبري بصح عندي 3 فيل برك، ما عنديش لو فيل نوتر. نطيح في دي كا وين ما يكونش عندي ان فيل نوتر. دون سو كا كيفاش ندير؟ دون سو كا نقدر نستعمل 2 وات متر. دون سو كا نقدر نستعمل 2 وات متر. كيفاش ندير؟ هي نورمالمون ندي لو برودوي سكالير تاع في 1 اي 1 باش يعطي لي لا بروميير فاز. لا دوزيام فاز لو برودوي سكالير اونتر في 2 اي 2 ولا تروزيام فاز لو برودوي سكالير اونتر في 3 اي 3. دونك تتخيلوا بلي نستعملوا 3 وات متر، مي اون رياليتي نقدروا نستعملوا 2 او ليو دو 3. دونك نقدروا نقصوا ان سول وات متر. تبعوني دونك تفهموا كيفاش ديروا. حنا على بالنا بلي مادام سيستم ايكيليبري وكنا هضرناها بلي لا سوم دي كورون تيغال زيرو. دونك نقدر نكتب اي 3 يتيغال موان اي 1 موان اي 2. دونك اي 3 نقدر نحسبو ابارتير دو اي 1 اي 2. دونك تبعوا الفلسفه واش هي. لو وات متر واش يدير؟ لو وات متر فيه ان فولت متر اي ان امبير متر. هذا هو لو وات متر. حنا واش راح نديرو له؟ دونك لو بروميي وات متر يحسب لو كورون اي 1 ويحسب لا طونسيون في 1. دوزيام وات متر
يحسب اي 2 في 2 باش يحسب بهم لا بيسونس من بعد. تروازيام وات متر يحسب في 3 اي 3. انا دوك لو سوسي تاعي واش هو؟ كيفاش نحسب اي 3؟ اي 3 مادام عندي 2 وات متر، واحد فيهم يحسب اي 1 واحد يحسب فيهم اي 2، دوك نقدر انا نحسب بالاي 3 بلا ما نستعمل وات متر. فهمتوا يعني الفلسفه وين رايحه؟ هذا هو الاتجاه اللي رايحين فيه. حنا روماركينا بلي الاي 3 يقدر يتكتب ان فونكسيون دو اي 1 اي 2. دونك نقدروا نجيبوهم لي 2 وات متر الاولين بلا ما نبلاصيو ان تروازيام ان تروازيام وات متر. يبقى الاشكال تاع لا طونسيون في 3. اسكو في 3 نقدروا نجيبوها ولا ما نقدروش؟ دوك كي نشوفوا تزيدوا تفهموا باللي بالعقل شيئا فشيئا راني نتقدم باش نيليميني لو تروازيام وات متر باش نستعمل 2 وات متر فقط. سي بور سا كنا كاتبين لكم هنا راني كاتب لا ميثود دو 2 وات متر. اذا نقدر هنا نكتب في 1 فوا اي 1 بلس في 2 فوا اي 2 هنا تولي في 3 فوا اي موان اي 1 موان اي 2 باسكو رومبلاسينا الاي 3. تبعوا واش راح يصير. دونك هنا نقدر نخرج اي 1 عامل مشترك باسكو هنا عندي في 1 فوا اي 1 وهنا في 3 فوا اي 1. دونك تجيني في 1 موان في 3 فوا اي 1. وهنا واش تجيني في 2 موان في 3 فوا اي 2 فاكتور. هادو باش يفكروكم لو كان تعاودوا ترجعوا للكوبلاج ايتوال باش يفكروكم بلي طونسيون كومبوزي. في 1 موان في 3 هو يو 3 1 والفي 2 موان في 3 هو اليو 2 3. دونك واش عندي هنا الزعماء؟ هادو هنا واش عندي اونتر دو فاز. لو كان نبلاصي ان وات متر اونتر دو فاز باسكو ما عنديش لو نوتر اصلا، هادو لي في ما نقدرش نحسبهم باسكو ما عنديش نوتر، دونك ما نقدرش نجيبهم. دونك واش عندي هنا؟ نقدر نستعمل 2 وات متر. 1 وات متر يجي اونتر لا فاز 3 و لا فاز 1 ويحسب لو كورون اي 1. دونك لو كان نحسب لا طونسيون يو 3 1 و لو كورون اي 1، 1 وات متر واحد اخر نبلاصيه اونتر لا فاز 2 و لا فاز 3 وندي لو كورون تاع لا فاز 2 يكفيني باش نحسب هاد لا بيسونس. هادي الي ايدونتيك لهادي. دونك واش نقدر نستعمل 2 وات متر او ليو دو 3. لو بروميي وات متر يكون اونتر لا فاز 1 et la phase 3 ويدي لو كورون اي 1. دوزيام وات متر يكون entre la tension 2 entre la phase 2 et la phase 3 ويدي لو كورون 2. وبهذه الطريقة نستعمل 2 وات متر pour calculer la puissance d'un système triphasé équilibré sans fil neutre. إذا كان عندك فيل نوتر و équilibré دونك يسوفي تستحد 1 وات متر واحد يكفيك. دونك بعد ما كملنا لو كور تاعنا عندكم ان طرافاي افير اللي ما حطيتوش هنايا. يظهر لي انا جو بونس طلعت فيه شي قديم شويه وهكذاك، بصح ما صعيب باش نعاود الفيديو كامل نخليه. وطرافاي افير ان شاء الله ممكن تلقاوه في الباوربوينت اللي راهو في الموقع. اذا الى هنا انتهى لو دوزيام شابيتر المتعلق بالسيركوي تريفازي. دونك جو بونس بلي بور ليكتروتكنيك فوندامونتال ان درنا لي 3 شابيتر كاع راهم سو فورم فيديو. درنا لو سيركوي مونوفازي ودرنا لو سيركوي تريفازي ودرنا لو سيركوي ماغنيتيك. دونك واش بقات لنا في ليكتروتكنيك فوندامونتال؟ بقاونا ان شاء الله لي زيكزيرسيس. اذا عن قريب ان شاء الله نبداو سلسله تاع التمارين بور شاك شابيتر، ولا كل خطره ندير ان اكزرسيس من شاك شابيتر، وهكذا تقدروا تقراو عن بعد بدون دراسة حضورية. إذن إلى لقاء آخر إن شاء الله. استودعكم الله والسلام عليكم ورحمة الله وبركاته.